ده حق هذا ايش يحكي؟ ما تروح من هوني؟ لا تعرف ايش عمل بيك. ايش قاعد يمكن تحكي؟ انجنيت. اقول صدق شو احكي مصلاوي؟ دا احكي مصلاوي، ايش دا احكي؟ يابا انا شو حكي مصلاوي؟ شلون يحكون اهل الموصل؟ شو احكي؟ اسألني حتى مريم. أحكي. شلونك؟ شو اخبارك؟ مليحة، انت اشونك؟ من هي مليحة؟ انا مليحة، ايش بيك؟ عاد اقلك مليحة، انت اشونك؟ والله الحمد لله. انت ايش قاعد تقولي لي؟ وليش بيك كن انجنيت؟ ما تقول لي ايش بيك؟ ايش قاعد تحكي؟ ده حق هذا كن انجن.